أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته سلسلة وارنتي گوینیت پی بحث پو اکثر نتی زندگینو یاننگا مبتلا گوایت پی مسائل کنن احکام دینیو ان سوالنا جوابی صورت خیتی خدمه لپیش گوینیت پا دینی سگو مگوهی سوال پو دو این آیا گاسو چگلا کوری عقلی ذریعی کا مجتهد اعلم پو یا مرجع چگی مجتهد چگی تقلید بیاید پو جایز اینا یامین کوری عقلی ذریعی کا مجتهد چی تقلید بیاید کلی یعنی دیگه یعنی ممد جایز اینا یامین دی صورت تقلید پو صحیح اینا یامین آیت الله امام خامنائی حفظه الله اور یونت of آیت الله سستانی فیاپوسی کسل بیوند کی دی طریقی که تقلید بیاید پو مقلد گوید پو جایز مین سو سے عقلی ذریعی کم مین بلکہ گوسو خوان صاحب علم دک پوست اہل علم دک پرگوس خوان لا مجتہد پو شناخت بیاید پی پہچان بیاید پی کھلا علم دک پرگوس دو مدزس نارے گاسو چگلا تشخیص تا مینت نارے دون تشخیص تان چکسنا مجتہدی فتوا کنی کا عمل بیار گوس پین گاسو چگلا کوری عقلی ذریعی کا مقلد چگی تقلید بیاید پو جائز مین ذریع کسل بیونست اور یونو صوف سوال آیا افراد خانوادان اتی ننگی ففونگان ما دونگی سرپرست پا اتو مرجع چگی تقلید این پیروی بکنین تابع بکنین آیا بسترین پونا اولاد کن فرزندان کن سا اتی اتباع بسنا یا اتی مرجع پو بی اتی مجتهد پو بی تقلید بیاید پو چنگ ہولا یا دا یا مت جائز اینا یامی تکلیف چی آیت الله امام خامنائی حفظه الله یونت of آیت الله سستانی فی اپوسی کسل بیوند کی دی قسمی تقلید پو جائز مین سو سے ننگ سرپرست پولتا سے اتولتا سے تقلید می بیاید پین بلکہ ہر فرد لا ہر ایک لا کھتی مجتہد پو اور مرجع پو سوسی تشخیص تاموز پین سوسی انتخاب بیاید پین اور یونت of سوال یود ننگ اتنا انگو فلان مجتہد پو بھی مقلد ان اور فلو ذہنہ یا مجتہد چگی مقلد ان بنگو ذہنہ یا مجتہد چگی تقلید ان آیا کھولا یا ندا مسائل کن مثلا مانند مثل طہارت نجاست یونت of خمس نجهیزیون پرداخ بیاید پو من مبینو اتنا انگو بی دم مرجع پو بی طبق فتوہ عمل بیا یا ندا کھولا کھتی مرجع پو یاق سے آیت اللہ امام خامنائی حفظه اللہ اور آیت اللہ سستانی فی اپوسی کسل بیوند کی ہر ایک مقلد سی ہر ایک کتی مقلد کتی مجتہد فتوا پوی مطابق عمل بیار گس بین نہ کہ آتنا آنگو بھی مرجع پو مطابقت فلو یانچین بو یانچین نرے بو خوان کھری مقلد ان مید پی مجتہد پو فلو خوان مقلد ان مید پی مجتہد پو آتنا آنگو کتی مجتہد پو بھی فتوا پوی مطابق کھونگسی مسائل دینیو ان کھونگسی عمل بیار گس بین عزیزان من یونت of سوال یود کہ مندے چگی سے چندین سال رگل ست فلان مجتہد پا بھی مقلد ان پا فتوا پا کا عمل بین لو مانگ رگل فاید پی جکتون کھولا علم سن کھولا مزن سن کہ خوانگ پیروی بینیت پاید پی دے مجتہد پا اعلم مین سو اب دے شخص پولا چی تکلیف چیود چی حکم چیود دیس پاید پی کوئی عمل کن کوئی دے مسائل دینیوی تکلیف پوچی گود کھولا چی حکم چیود آیا صحیح نامین آیت اللہ امام خامنائی فی اپوسی کسل بیوند اگر دے مجتہد دوم پو کھولا چوک مزن سون سدی کھولا پیدا سون سدی کہ فلان مجتہد پو اعلم انزرے دے مجتہد دوم پو اگر اعلم ان نارے امام خامنائی فی اپوسی کسل بیوند بنا بر احتیاط واجب مجتہد دوم نیسر سے مجتہد پر لکھو رجوع بیار گوز پین اور دو پیروی بیار گوز پین یونت of آیت اللہ سستانی فی اپوسی کسل بیوند کہ اگر مجتہد دوم پو کل علم کل پیدا سون سدنا کل مزن سون سدنا کل تخفہ سون سدنا رے مجتہد دومی طرف لکھو رجوع بیاید پو واجب پینزرے کسل بیون سد خدایا
ني دعايت أحكامات إلهي كان غيلا بيروي بيايت بي تابع غايت بي توفيق شد بس يا الله. والسلام عليكم ورحمة الله وبركاته.